جی۔ ہݨ جیڑھے فنکار کوں میں دعوت ݙیندا پیاں، او بڑا سوہݨا، بڑا پیارا کلام، بہت اچھیاں محفلاں اٹینڈ کریندے۔ تے الحمدللہ پچھوں گم تھی ڳیا ہا، لیکن ساکوں وݙی خوشی ہے کہ بسم اللہ جو ولا بحال تھی ڳئے، کیونکہ چھپے ہوئے لوگ جیڑھے ولا سامݨے آ ونڄن تے بڑا روح خوش تھیندے۔ میݙی مراد ہے جناب ارشد علی رانجھا صاحب، ساݙے ثقافتی فورم ونگ دے بہت پیارے، بہت ممبر۔ جناب، سب دوستاں کوں سب توں پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں جناب زیر انتظار جناب محترم میرے استاد، استاد محترم صادق حسنی صاحب سئیں، اجازت۔ بسم اللہ، بسم اللہ۔ اللہ سب دوستاں دی اجازت دے نال۔ بسم اللہ۔ ڈاکٹر خالد فاروق صاحب۔ بسم اللہ، خوش آمدید آکھسوں ساݙے محترم دوست جناب ڈاکٹر خالد فاروق صاحب لیہ تشریف گھن آئے، ایں پروگرام دے وچ خوش آمدید آکھسوں۔ بند کر لے۔ بریک لا دے۔